السلام عليكم. اليوم غادي نشوفوا درس لا نيغاسيون grammaire. Coche les groupes de mots qui forment une phrase. L'ordinateur est éteint. La fusée se dirige vers la Lune. Le TGV roule à 400 km/h. Le portable ou avec l'électricité. Le soleil se lève. Donc هاد الجمل كلهم غادي نديرو علامة في الجملة، ماشي جملة ما ديرش فيها علامة. دونك l'ordinateur est éteint هادي نديرو فيها علامة. La fusée se dirige vers la Lune هادي سي phrase تاعي جملة فيها verbe sujet verbe complément. Le TGV roule حتى هادي c'est une phrase. Le portable ou avec l'électricité هنا ما كاينش جملة، ما كاينش الفعل. Le portable ou avec l'électricité. Le soleil se lève. Le soleil se lève. دونك تاهي نديرو فيها علامة. نمشيو للنص نقراو النص باش نجاوبو على هاد الأسئلة هادي. L'ordinateur en panne. L'ordinateur de Jamal fonctionne comme il faut. Celui de Mina ne fonctionne pas. Papa porte l'ordinateur de Mina chez le réparateur. Le technicien contrôle l'ordinateur. Il dit à papa que l'ordinateur est endommagé et qu'il ne fonctionnera plus. Papa laisse l'ordinateur chez le technicien et revient à la maison. Mais ne verra plus jamais son ordinateur. Elle aura une tablette. Elle aura une tablette. Observe la première phrase. Comment l'appelle-t-on? الجملة الأولى donc l'ordinateur de Jamal fonctionne comme il faut. كنسميو هاد الجملة هادي كنسميوها une phrase déclarative. كنسالي بالنقطة كنسميوها une phrase déclarative. ولا une phrase affirmative. affirmative يعني ما فيهاش النفي. affirmative فيهاش النفي. donc l'ordinateur de Jamal fonctionne comme il faut. Donc, on appelle cette phrase une phrase affirmative. فيهاش النفي. ولا déclarative. 2. Compare la première phrase et la deuxième phrase. Relève ce qui a changé. Donc, l'ordinateur fonctionne comme il faut. Celui de Mina ne fonctionne pas. L'ordinateur de Jamal fonctionne comme il faut. Celui de Mina ne fonctionne pas. Ne fonctionne pas. Donc, compare la première phrase et la deuxième phrase relève ce qui a changé. Le changement qu'on a fonctionne, ne pas. Fonction الفوق fonction لتحت. donc نفس الفعل نفس le verbe. ne fonctionne pas fonctionne. ne pas كاين اختلاف في ne pas. donc qu'est-ce qui relève ce qui a changé? le sens qui a changé يعني المعنى. نمشيو ل 3. Dans quelle phrase le fait de fonctionner n'existe pas? اش من جملة fonctionner ما بقاتش في المعنى ديال الجملة. c'est la deuxième phrase. deuxième phrase هي اللي فيها fonctionne n'existe pas. ما بقاتش كيفونكسيون. هنا l'ordinateur ديال جمال fonctionne ولكن l'ordinateur ديال مينا ما خدامش. هنا ديال جمال خدام وديال مينا ما خدامش. شوف 4.
Quels sont les mots utilisés pour dire que ce fait ne s'est pas déroulé؟ شنو هما الكلمات اللي زدناها الجملة باش ولا أن هذا الفعل ما لم يحدث، هذا الفعل هذا ما كاينش. Donc 4. Quels sont les mots utilisés pour dire que ce fait ne s'est pas déroulé؟ شنو الكلمات اللي زدناها الجملة؟ هنا كاين fonction هنا ne fonctionne pas. Donc شنو زدنا ne pas. Donc les mots utilisés pour dire que ce fait ne s'est pas déroulé sont ne pas. Ne pas. Donc, zna ne pas ou là ne fonctionne pas. Donc 5, je le sais. Quelle est la place des mots exprimant la négation dans la deuxième phrase? On encadre le verbe qui est trop le fiel. عاد pas, tu peux le faire le Donc 5. Donc la place est qu'il encadre le verbe. Juste là, relève les mots utilisés pour indiquer la négation dans les autres phrases. نشوفوا les autres phrases ونخرجوا منهم les mots qui indiquent la négation اللي كتعطيك النفي. Papa porte l'ordinateur du ménage chez le réparateur. Le technicien contrôle l'ordinateur et dit à papa que l'ordinateur est endommagé et qu'il ne fonctionnera plus. Ne plus. Donc, il y a ne plus. Donc, si ça dit ne plus. Ne plus. Papa laisse l'ordinateur chez le technicien, revient à la maison, Mina ne verra plus. Ne plus. Il aura une tablette. Donc, relève les mots utilisés dans des autres phrases. Donc, ne plus. Je le sais. Comment appelle-t-on ces phrases? Ces phrases, on les appelle des phrases négatives. Ce sont des phrases. Donc, ce sont des phrases négatives. Des phrases négatives. On passe à la règle de القاعدة. Donc القاعدة شنو كتقول؟ Complète avec les mots suivants. Négative, affirmative. Une phrase peut être à la forme affirmative. Donc on dit qu'on est affirmative. Le fait évoqué existe. Ce portable fonctionne. À la forme négative, le fait évoqué n'existe pas. Ce portable ne fonctionne pas. On construit une phrase négative, donc on dit qu'on a une phrase négative, en utilisant les mots suivants, ne pas, ne plus, ne jamais, ne rien, ne personne, ou encore personne, ne, aucun ne, etc. Devant une voyelle ne devient les mots de la négation, donc on dit qu'on a les mots de la négation, encadre le verbe autant simple et l'auxiliaire autant composé. Je ne chante plus et ne vois personne. Il n'a rien mangé. Vous n'étiez jamais venu ici. شكرا على الانتباه. مرة أخرى أصدقائي، إذن دائما ينبغي الانتباه وإعادة الفيديو مرة أو مرتين أو 3 مرات حتى تستفيد جيدا من هذه الشروحات ومن هذه الإجابات على تمارين التي هي دائما سهلة إذا كنت تنتبه جيدا. إذن وضع الأطفال تيتريت وميمون ومحمد نفس متوازن مسط، يعني خداو هذا المتوازن المسط كل واحد كيفاش وضعوا، كيوضعوا بهذه الطريقة، كيوضعوا بهذه الطريقة، يعني الوجوه دي كل مرة الوجه اللي وضعوا عليه. مثلا محمد وضعوا على هذا الوجه الكبير، ميمون على داك اللي في الجانب، وكذلك تيتريت. إذن قال لك هنايا أملأ الجدول باعتبار مكعب صغير واحد القياس، يعني كتحسب المكعبات. إذن عدد الطبقات الأفقية، يعني هاد الطبقات الأفقية هذه الطبقة هكا صافي مفهوم. الطبقة الأولى، الطبقة الثانية، الطبقة الثالثة، الطبقة الرابعة، وهنا الطبقة الأولى الثانية الثالثة الرابعة الخامسة. إذا بالنسبة لتيتريت نمشيو لتيتريت، شحال من طبقة عندها؟ إلا وقفات
متوازي المستطيلات على شكل. اذا عندها 1 2 3 4 5. اذا 5. شتي عدد المكعبات في كل طبقه، شحال من مكعب كاين؟ 1 2 3 4 وكاين 1 2 3 يعني 8. 4 في 2 شتي 4 في الجهه و4 في الخلف، 4 في 2 8. ثم عدد مكعبات في كل طبقه. دابا نمشيو لحجم متوازي المستطيلات، يعني نحسبوا 4 في 2 في 5. مفهوم؟ اذا حنا ما عطاوناش، معليش نستعملوا في كتساوي الطول في العرض، لان حسبنا اصلا حنا عدد الطبقات تاخذ عدد 8. انا داير لك عمليه فيها جوج ديال الجداء فيه جوج ديال الارقام، يعني دير 8 اللي لقيتيها في عدد الطبقات وكضربها في الاتي ارتفاع 1 2 3 4 5. شتي 8 اللي لقيناها اصلا في عدد الطبقات الافقيه ضربناها في الاتفاق 5 عطاتنا 40. نمشيو عند الميمون، شحال متبقى عنده؟ 4. ياك شحال كاين من مكعب في كل طبقه؟ عندك 5 هنا و5 هنا، 5 في 2 10. صافي فهمنا. ثم غناخدو 10 نضربوها في عدد الارتفاع ديال المكعبات، 10 في 4 40. محمد شحال من طبقه عنده 1 2. شحال كاين في الطبقه؟ عنده 4 و5 ديال المرات، دونك 4 و5 20. هاد الطبقه فيها 20 وهاد الطبقه فيها 20، اذا المجموع هو 40. اذا كيفاش نديرو؟ 20 مضروبه في 2، جوج ديال الطبقات في عدد الطبقات، 20 في 2 40. اذا ماذا نلاحظ؟ أن جميع الأطفال وجدوا نفس الحجم. جميع الأطفال وجدوا نفس الحجم اللي هو 40. بطبيعة الحال خصنا نلقاو 40، لأن عندنا نفس المتوازي المستطيلات، ما بدلناش نفسه، غير كل واحد وكيفاش وضعه في مواضيع مختلفة. إذا نمشيو للتمرين الثاني، ورتبوا من الأصغر إلى الأكبر. إذا هذا لابد توضعوه في الجدول، توضعهم كاملين في الجدول وتحولهم نفس الوحده باش يبان لك شكون الصغير وشكون الكبير. مثلا نحولهم كاملين لمليلتر، فهمتي؟ غتحولهم كاملين لمليلتر باش تعرف شكون الكبير وشكون الصغير. مفهوم؟ اذا بالنسبه لي انا رتبتهم وانت توضعهم في الجدول باش ترتبهم. دونك عندنا اصغرهم 3.5 مليلتر، تابعوا 0.035 لتر، 330 مليلتر، 450 مليلتر، 0.5 لتر، ثم اخيرا 3. اذا 3 هو الاكبر والاصغر فيهم هو 3.5. هو الترتيب هو هذا. ولكن دائما خذ الجدول ديال التحويلات دير فيه القياسات، حولهم كاملين لمليلتر. فهمنا؟ وشوف واش تلقى نفس الترتيب. هذا الجواب صحيح، ولكن خص لابد تدير الجدول ودير فيه التحويلات باش تستافد. نمشيو لتمرين 3. تمرين 3 هنا غادي نجاوبو على هاد الاعداد الكسريه نحولوهم. اذا نشوفو مزيان، اذا 1 على 4 تساوي 0.25. تفهمنا؟ 1 على 2 هي 0.5، دائما نفس القياس، مازال ما حولنا والو. 1 على 10 هي 0.1. تفهمنا؟ 1 مقسومه على 100 هي 0.01. تفهمنا؟ متر مكعب. من بعد ملي حولتهم الاعداد عشريه، من بعد كنحولهم القياسات المطلوبه. هنا طلبوا لك الديسيمتر، الا وضعتها بجوج تعطيني 250. درتي 1 على 2 متر مكعب اللي هي 0.5. هاد اللي غادي توضع دابا في الجداول هما هادو دابا اللي لقيناهم على شكل اعداد عشريه. ما يمكنش دير عدد كسري في الجدول، تبدا تحولوا عدد عشري. فهم؟ 250 0.5 متر مكعب اللي هي 1 على 2 متر مكعب كتساوي 500 ديسيمتر مكعب. 1 على 10 متر مكعب هي 0.1 متر مكعب كتساوي 100,000 سنتيمتر مكعب. و1 على 100 متر مكعب تساوي 0.01 متر مكعب تساوي 10 ديسيمتر مكعب. فهمنا؟ دائما باستعمال الجدول ديال التحويل. شو التمرين الخامس؟ التمرين الخامس فيه تحويلات. إذا نمشيو للتمرين 5. Je complète par le nombre de l'unité qui convient. دونك هنا عندنا 1 ديسيمتر مكعب، نديروها في الجدول تعطينا 1 لتر. 1 متر مكعب كتساوي 1000 لتر. 1 هكتولتر كتساوي 100,000 سنتيمتر مكعب. 131.2 لتر كتساوي 1312 ديسيلتر. 35.635 سنتيمتر مكعب كتساوي 0.3635 ديسيلتر.
ثم 3702 لتر تساوي 0.0073 ديكا متر مربع. ثم أخيرا عندنا 10 المليون مليمتر مكعب كتساوي 100 ديسيلتر. إذا هنا دائما كنصحو التلميذ أنه يستعمل الجدول باش يلقى هاد التحويلات كما هي. إذا ما لقيتيش شي تحويل بحال هكذا في الجدول عاود نجز التحويل مرة أخرى حتى تلقى الجواب الصحيح، فأنت استطعت أن تستخدم الجدول بطريقة صحيحة. فهم؟ وقت ما درتي التحويل وما لقيتيش الجواب عاود مرة أخرى ديال الجواب باش تأكد منه. إلا لقيتيه صحيح مزيان، خذ دوز التحويل الآخر ونجزو وشوف شنو لقيتي. إلا لقيتي في الجواب اللي درت أنا فالجواب ديالك صح. نمشيو للتمرين الأخير اللي هو تمرين 4 بالفرنسية. دونك هاد التمرين هذا سهل، دونك غادي نشوفوه جميعا على مستوى الورقة. إذا التمرين تيقول pour construire son cube avec des petits cubes هنايا غيتا a mis des rangées complètes de cubes rouges dans une extrémité et visible. إذا بالنسبة لينا هنايا وضعات غيتا مكعبات بيضاء وحمراء خلطتهم وصبت بهم هاد المكعب هذا كما كتشوفوا. إذا كما كتلاحظوا هنايا فكومبيان اتيل يوتيليزي دو كوب، شحال من مكعب استعملت بيض. إذا الطريقة سهلة، غادي ناخدو الحجم يساوي الطول في العرض في الارتفاع تساوي 4 في 4 في 4 تساوي 64. إذا شتيها 4 في 4 4 في 4 في 4 4 في 4 في 4 4 في 4 كتعطينا 64. كما كتشوفوا 64 مكعب. لو نومبر دو كوب روج بغينا نحسبوا العدد المكعبات الحمراء راه باينين. عندك هذا الوجه فيه جوج، اذا جوج الوجه المقابل الاخر فيه جوج، يعني كاين 3 3 3 3. اذا 3 نضربوها في 4 تعطينا 12 زائد جوج هي 4، يعني جوج الاوجه هنا 4 ديال الاوجه فيهم 3 ديال المكعبات حمراء. اذا 12 زائد 1 16. اذا كناخذوا 64 كما كتلاحظوا، كناخذوا 64 كنقصوا منها 16 مكعب احمر باش تبقى لنا الابيض. اذا نومبر دو كوب بلون اي 48. تفهمنا؟ كنمشيو للتتمه. اذا عندنا هنايا كيقول لك مهدي افابريكي سون كوب avec des petits cubes blancs qui puis un peu. قال لك مهدي هنا صاوب عاوتاني مكعب ديالو باستعمال المكعبات بيضاء ومن بعد صبغهم بالخضر. قال لك هنا في السؤال كومبيان دو كوب نو كيفاش قانت شنو هما المكعبات اللي ما العدد ديالها اللي ما ملونش. اذا بطبيعه الحال كاين مكعبات لداخل بيضين وكاينين خضرين ملونين. اذا شنو هو الجواب؟ بطبيعه الحال سهل. اذا كتلاحظوا هما تحت 1 2 3 1 2 3 1 2 3. هنا بطبيعه الحال تحسب الخضرين. دونك عندك جوج 8 في هاد لافاس 8 في هاد لافاس 8، اذا المجموع ديالهم 8 8 8 زائد 7 7 في هاد الاوجه هادو اللي كاينين لتحت والفوق. اذا كتعطينا 24 زائد 14 هي 38 مكعب ملون بالخضر. وكتنقص 64 لان هنا الحجم ديالو كامل، الفوليوم ديالو كامل هو 64 مكعب، فيه الخضرين وفيه البيضين. وكدير الطرح 64 ناقص 8 تتبقى 26 مكعب ابيض. فهم؟ اللي ما عندوش حتى فاس بانت فيرت، يعني ما عندوش شي وجه ملون بالاخضر. اذا شكرا على الانتباه، الى اللقاء.